پیام شادباشی رئیس شهر پنجاکент عبدالخالق خالقزاده با مناسبت فرارسی سال نو میلادی 2026 همدیاران عزیز، ساکنان شرفمند و مهمانان شهر پنجاکент بوستانی، با یک جهان صداقت و صمیمیت همه شما را با فرارسی سال نو میلادی 2026 تبریک می‌نمایم. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در پیام نوبتی خود با مجلس عالی کشور تاکید نمودند که سال 2025 در تاریخ نوین تاجیکستان صاحب استقلال با رویدادهای مهم ثبت خواهد شد. برگزاری انتخابات وکیلان مجلس نمایندگان، مجلس‌های محلی وکیلان خلق و اعضای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، حل پوره مسائل سرحدی بیش از 100 سال اخیر حل نشده بین دو دولت جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان، با امضا رسیدن شرطنامه میان جمهوری تاجیکستان، جمهوری قرقیزستان و جمهوری ازبکستان درباره نقطه پیوستشوی سرحدی دولتی سه کشور و اعلامیه خوجند دایر به دوستی ابدی از جانب سران این دولت‌ها، با پیشنهاد تاجیکستان از جانب سازمان ملل متحد قبول قطعنامه حفظ پریخا و کراسفره بخصوص در منطقه های کوهی، نقش ذهن صنعی در فراهم آوردن امکانات نوین برای رشد استوار در آسیای مرکزی، سال بین المللی معرفت حقوقی اعلان شدن سال 2027، با فهرست میراث بشری یونسکو شامل کردن یادگاری‌های میراث فرهنگی خوتل قدیم از جمله مهمترین آنها دانسته شد. مویه افتخار ما است که در پیام پیشوای معظم ملت جناب عالی محترم امامعلی رحمان اعتراف شهر پنجاکент همچون شهر جهانی هنرهای دستی برای سوزن دوزی از جانب شورای جهانی هنرمندی نیز در قطار رویدادهای مهم سال 2025 نام برده شد. باعث قناعتمندی است که در سال 2025 وطن عزیز ما با راهنمایی خردمندانه پیشوای ملت در جاده رشد و تکامل پیش رفته، آبروی نفوذ آن در عرصه بین المللی چون دولتی تشبثکار و صلح‌پرور باز هم بلند گردید. سال 2025 در صحیفه نوی تاریخ برای ساکنان صاحب معرفت شهر پنجاکent با رویدادهای مهم و تقدیرساز با حرفهای زرین ثبت خواهد گشت. سفر نوبتی پیشوای معظم ملت به شهر پنجاکent، افتتاح انشاءات تعیناتی گوناگون، ملاقات با فعالان شهر، برگزاری چهاربینی‌های بین المللی ورزشی و فرهنگی از جانب جامعه جهانی، اعتراف گردیدن پنجاکent همچون شهر جهانی هنرمندی و ده‌ها چهاربینی‌ها و دستاوردهای مهم از جمله آنها می باشد. در سال 2025 برنامه رشد اجتماعی و اقتصادی شهر پنجاکent برای سالهای 2020-2025 با موفقیت اجرا گردید و در مجلس وکیلان خلق چنین برنامه برای سالهای 2026-2030 قبول گردید. مردم صاحب معرفت شهر پنجاکent امسال چون سالهای قبلی صداقتمندانه زحمت کشیده آن را با نشان دهنده های خوب در همه ساحه های اقتصادی و اجتماعی جنبست نمودند. با اطمینان اظهار امید می نمایم که سال نو 2026 سال وسعت دادن کارهای آبادانی و سازندگی و تقویت و تحکیم خودشناسی و خودآگاهی ملی عنوان شده است در دایره آمادگی ها با 35مین سالگرد استقلال دولتی وطنی عزیزمان، اجرای دستور و سپارش هایی که در پیام پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مجلس عالی جمهوری تاجیکستان بیان شدند، ادامه روند بنیادکاری و سازندگاری مرحله مهم خواهد شد. همدیاران شریف و سربلند ما چون تمام ساکنان مملکت با شکرگزاری از سیاست وطن پرورانه پیشوای معظم ملت، فضای صلح و ثبات، بهر شکوفایی تاجیکستان عزیز صداقتمندانه زحمت میکشند. با اظهار همین نیت‌ها در فرارسی سال نو میلادی 2026 به شما صحتمندی و خاطر جمعی و به وطن عزیزمان شکوفایی و سرسبزی تمنا می‌نمایم. بگذار سال نو 2026 برای هر یک شما هموطنان برون مرزی و ساکنان سیاره سال برار و کامیابی ها گردد. سال نو میلادی مبارک همدیاران عزیز.
سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن نقش‌هایش حرفی تاریخی گوهر رنگ‌هایش رنگی گل‌های چمن سوزنی یک جزئی فرهنگی وطن گشت منظوری بشر از پنجکن سوزنی یک جزئی فرهنگی وطن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سبزی سوی جاویدان سوزنی از دوستی آورد نشان یادگاری از سرزمی باستان شاهکار و شاه سر از پنجکن یادگاری از سرزمی باستان شاهکار و شاه سر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن رازهای گفته و نگفتم دوری معنی را به سوزن سفتم سوزنی رمزی هنر از پنجکن دوری معنی را به سوزن سفتم سوزنی رمزی هنر از پنجکن سوزنی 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 رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی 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 رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن سوزنی رمزی هنر از پنجکن گشت منظوری بشر از پنجکن تازه امید غبی قدرت نو راهی نو اقدام نو سال نو اقبال نو تبریک و وقت استقبال من تبریک
چاری من یادی تو دارم همه با چشم دل خواهی ببینی همه چاری من یادی تو دارم من جایی در و مسایی میزنم دلهای عاشق و مقصد میرسم دلهای عاشق و مقصد میرسم من نمیدانم چی گویم برای تو من نمیدانم چی گویم برای تو زیغم تو هرم به پایان میرسم زیغم تو هرم به پایان میرسم مرا یاد کن مرا یاد کن مرا یاد کن مرا یاد مرا یاد کن مرا یاد کن مرا یاد ارچه جا ارچه شادا آمدی به خانه ایما مهمان آوردی شاخه هایت را با بازیچه ها آرا بیدادی تا شب زیبا نگاهم با نگاه تازه افتاد در این شهری عظیم آوازه افتاد نگاهم با نگاه تازه افتاد در این شهری عظیم آوازه افتاد هنوز دستم به دست نارسیده دو دستم بر دری دروازه افتاد هنوز دستم به دست نارسیده دو دستم بر دری دروازه افتاد
شدم دلم میلرزد از یار جدا شدم دلم میلرزد هر جا باشد یار سلامت باشد هر جا باشد یار سلامت باشد نگاهم با نگاه تازه افتاد در این شهری عظیم و واضح افتاد هنوز دستم به دست نارسیده دو دستم بر دری دروازه افتاد هنوز دستم به دست نارسیده دو دستم بر دری دروازه افتاد دو دستم بر دری دروازه افتاد دو دستم بر دری دروازه افتاد Маленькие елочки холодно зимой, и в лесу елочку взяли мы домой. Гуси повесили, стали хоровод, весело, весело станет полудень. شبی پر ستاره خاطراتی پاره پاره شبی پر ستاره خاطراتی پاره پاره نگاه شب خوب و زیبانست پنجره سوی من وانست بیا بدیدنم دوباره مثل درشی ای ستاره چشم من موج دریایی خوب و رویایی زبی دنیا شهامتی صبح زیبایی شعری والایی عطر گل شهامتی صبح زیبایی شعری والایی عطر گل شبی پر ستاره خاطراتی پاره پاره شبی پر ستاره خاطراتی پاره پاره نگاه شب خوب و زیبانست پنجره سوی من وانست بیا بدیدنم دوباره مثل درشی ای ستاره همه خاموشن همه غم پوشن زی جدایی پرنده ها همه دلگیرن همه میمیرن گر نایی پرنده ها همه دلگیرن همه میمیرن گر نایی شبی پر ستاره خاطراتی پاره پاره شبی پر ستاره خاطراتی پاره پاره نگاه شب خوب و زیبانست پنجره سوی من وانست بیا بدیدنم دوباره مثل درشی ای ستاره Если хочешь много знать, много добиться, обязательно читать должен научиться. Азбука, азбука, каждому нужна. Нам поможет книжки перечитать она. Книжки могут рассказать обо всем на свете. Очень любят их читать взрослые и дети. Азбука, азбука, каждому нужна. Нам поможет книжки прочитать она. Книжки могут рассказать обо всем на свете. Очень любят их читать взрослые и дети. Азбука, азбука, каждому нужна. نمی
چون بی تو آور یادت میکنم دردی عشقت مرد بود و قسمتم نامرد بود من به کسی قسمتی نامرد یادت میکنم یادت میکنم یادت میکنم نم نمی باران چو یادت کرد یادت میکنم یادت میکنم یادت میکنم نم نمی باران چو یادت کرد یادت میکنم عشق تو در صورتیش آری در گالودی من مصرعی گر در دل پرور یادت میکنم من اگر نازک پسندم از نزاکت های تو بر سر گل چون نشیند گر یادت میکنم یادت میکنم یادت میکنم نم نمی باران چو یادت کرد یادت میکنم یادت میکنم یادت میکنم نم نمی باران چو یادت کرد یادت میکنم Заняло метельца гора море. По дороге стелится пеленой. Нравится морозу еще как. И румяной розовый на щенках. От зимнего сердца не сбежать. Значит, будем елочку наряжать. Апельсины, яблоки, ананас. Спрячем потихонечку, раз запас. Новый год, елка, шарики, хлопушек. Новый год, дискотека, симпатик. Новый год, всем подарки под подушки. Отпуская Новый год, никуда мы не ходим. С утра улыбайся, Дед Мороз. Что он приготовил, вот вопрос. Загадай желание, сладко спи. И получишь, что веточки.
باز داناتر شویم روحن و جسمن تواناتر شویم رو به سعی قلعه توانیم سالی نو یک زینه بالاتر شویم سالی نو اقبالی نو تبریک باد بخت و استقبالی نو تبریک باد سری سنگی سیاه نماز خونده بیا سری سنگی کبود مراد و مقصد چی بود سری سنگی سیاه نماز خونده بیا سری سنگی کبود مراد و مقصد چی بود آهات کنه چیکار کنه بدنش دلت آهات کنه چیکار کنه بدنش دلت ناز بدنش دلت چی خوش باریده است بر نقره برین هر طرف ما در هر سال میتازیم از بس آدم میسازیم شیشته بودم که گل بناز آمدی زلفی گل شمال بالا زدی شیشته بودم که گل بناز آمدی زلفی گل شمال بالا زدی سیر گلی لاله بابا آمدی سرمه به چشمانی سیاهی زدی بینی همه گیل برکی خوش خدی آخ چه کنم دیل برکی خوش خدی شیشته بودم که گل بناز آمدی زلفی گل شمال بالا زدی ای دلی دیوانه که گفتیم مچن گفت نکن هیله و نیرنگ گفتن دست زدم تا که شکارش کنم ای مهره گردنش قبیدم که کن ای شیشته بودم که گل بناز آمدی زلفی گل شمال بالا زدی ای شیشته بودم که گل بناز آمدی زلفی گل شمال بالا زدی Елочка в лесу она росла, зимой и летом стройная, зеленая была. Зимой и летом стройная, зеленая была. Метель пела песенку, спи, елочка, бай-бай. Мороз снежком укутывал, смотри, не замерзай. Мороз снежком укутывал, смотри, не замерзай. Трусишка, зайка серенький, под елочкой скакал. Порою волк сердитый, волк рисою пробегал. Солнце в окна заблестело, и вставать скорее велело. Дети, Новый год по двору идет. Он идет в снегу пушистом, весь в уборе серебристом. Саночки носет, на гору зовет. Васька всех в дверях встречает, с Новым годом поздравляет. Спинку выгнул кот, песенку поет. Нынче надо постараться, чтоб не ссориться, не драться. И тогда весь год хорошо пройдет. که دانه دانه
نوشت کنم گویا که غمت از تو وفادارتر است سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه گر یاری منی بیا به خانه یک مرحبایی بزنیم یا ای سر سو بگو که در کارم نیست آن جای دیگر یک دست پایه بزنیم سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه گر یاری منی بیا به خانه ابروی شما صیادی اجل اگر امانم بدهد تا من بینم به زندگی روی شما سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه سبزکه دانه دانه گر یاری منی بیا به خانه گر یاری منی بیا به خانه Под моим окном принакрылось снегом, точно серебро. На пушистых ветках снежной каймой распустилась кистью белой бахромой. صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه خدک داری چون می دلرزان صدقه قد لرزانت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه زلفک داری چون ماری پیچان صدقه زلفی پیچانت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه صدقه ماهی توبانت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه چشمکی داری چشمانت خمار صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه صنم زار بزارت شومه صدقه چشم خمارت شومه
یارت شومه صدقه چشم خمارت شومه Ёлочку взяли мы домой, из лесу ёлочку взяли мы домой. У себя весело ждали хоровод, весело, весело встретил Новый год. Что растет на ёлке, шашки да иголки, разноцветный шарик не растут на ёлке. صدا کردی با قربانی صدایت صدا کردی با قربانی صدایت بیبورم چادری تا ساقی پایت بیبورم از پرده دل که نامحرم نبیند تا ساقی پاید اوی عزیز من محبوبی من حبیبی من صدا کردی با قربان صدایت بیبورم چادره تا ساق پایت صدا کردی با قربان صدایت بیبورم چادره تا ساق پایت بیبورم چادره از پرده دل که نامحرم نبیند تا ساق پایت بیبورم چادره از پرده دل که نامحرم نبیند تا ساق پایت خیالم از پیت آواره یار روان در پیکرم غمباره یار زمیر کوچکم را در دیستم بزرگی داده چون سیاره یار صدا کردی با قربان صدایت بیبورم چادره تا ساق پایت بیبورم چادره از پرده دل که نامحرم نبیند تا ساق پایت صدا کردی با قربانی صدایت بیبورم چادره